bonjour, salam alaikum, pour cette série de cours à distance. Aujourd'hui, le cours s'intitule étude de quelques instruments optiques. Les objectifs de ce cours comme أهداف رئيسية بس أولا غنتعرفوا على المبدأ ديال المكبرة، ثانيا غنتعرفوا على طريقة الإنشاء الهندسي لصورة بواسطة مكبرة، ثالثا سنحدد ما هي مميزات الصورة بواسطة مكبرة، رابعا سنتعرف على النموذج المصغر للعين، خامسا واخيرا سنتعرف على بعض عيوب العين وكيفية معالجتها. على بركة الله التعرف على مبدأ اشتغال المكبرة. connaître le principe de la loupe. Définition: la loupe المكبرة هي عبارة عن جهاز بصري يتكون من عدسة دقيقة مجمعة لها خاصية معينة، وهي أن المسافة المؤرية لها هي ما بين 2 cm et 5 cm. Donc c'est un instrument optique constitué d'une lentille convergente de petite distance focale, 2 cm à 5 cm. À partir d'un petit objet réel, la loupe donne une image virtuelle droite et agrandie. انطلاقا من صورة مصغرة حقيقية، المكبرة تعطي صورة وهمية droite قائمة ومكبرة. Donc الرمز ديال المكبرة غادي يكون بحال الرمز ديال العدسة رقيقة إلا أنه ديفيرونس هو أنه هاد لا ديستونس فوكال ها غتكون ما بين 2 سنتيمتر 5 سنتيمتر، يعني ديستونس فوكال غتكون صغيرة، وبالتالي القدرة على التشميع غتكون كبيرة. مبدأ اشتغال المكبرة: أولا نضع الشيء المرافق له ما بين البؤرة والمكبرة، هنا هو أبي. L'objet doit être placé entre la lentille et son foyer objet. المشاهد، عين المشاهد، l'œil doit être placé sur le foyer image. عين المشاهد غادي يكون هنا، عين ديال المشاهد تكون هنا، واللوبجي غتكون هنا. انت اللي غتشوف ما كتشوفش لوبجي، كتشوف هو الوهمية المكبرة اللي هي القيم. Construction géométrique de l'image à travers une loupe. دابا غنتعرفوا على هذا construction géométrique de l'image à travers une loupe. انا سندو على هاد لاشين، جوج مربعات يعني 1 سنتيمتر، جوج مربعات كيعطيونا 1 سنتيمتر. Donc construction géométrique de l'image à travers une loupe ستكون كما يلي. أولا on place devant une loupe de distance focale 3 cm. غناخدو l'exemple d'une loupe اللي عندها une distance focale de 3 cm. On place devant une loupe de distance focale 3 cm un objet AB. La hauteur ديالها 0,5 cm. كنحطوها à une distance de 1 cm. سؤال: ما هي مميزات الصورة المحصل عليها بواسطة المكبرة؟ إذا للتعرف على ذلك أول حاجة غنبداو بالعملية رقم 1 وإنشاء الصورة، وبعد ذلك استنتاج المميز. إنشاء الصورة غنستعملوا أشعة مميزة. الشعاع الأول غناخذوه من الشيء، ينطلق من الشيء غادي يمر من المركز، غادي يمر بدون انحراف، هذا هو الشعاع الأول. الشعاع الثاني غادي يكون موازي للمحور البصري، وهذا موازي للمحور البصري، هو سيمر عبر كنسمى على البؤرة الصغرى. بعد ذلك كنلاحظوا بأن هاد المستقيمين لا يتقاطعان، ne se croisent pas في كوتي إيماج. إذا كان ما كيتقاطعوش في كوتي إيماج يعني الصورة ليست بحقيقية، الصورة غتكون وهمية. شنو كيعني بصورة وهمية؟ يعني أنه هاد الشعاعين هادو غيتقاطعوا في الجهة ديال الشيء، يتقاطعوا في هاد الجهة هكا. إذا سنقوم بتمديد الشعاع الثاني والشعاع الأول، غنحصل على نقطة تقاطع، ها هي، وبالتالي غنرسموا الصورة المحصل عليها اللي غتكون أبخيم. كما نلاحظ comme on le voit l'image elle est droite agrandie et virtuelle. Voilà هذا هما الخصائص ديال الصورة. l'image asymétrique de l'objet AB est virtuelle droite et agrandie. إذا غنشاهدوا الصورة، باش نشاهدوها الصورة هذه غادي العين غادي نحطوها على مسافة ديال OF'، غتكون على تقريبا على بعد ديال بؤرة الصورة. on va se positionner au niveau de foyer image. très bien، انتهينا من هذا الجزء. غادي نبداو دابا الجزء الثاني اللي هو الجهاز الثاني l'œil et la vision. présentation de l'œil. alors l'œil كتكون لنا من العنس البلو، sorte un muscle qui se contracte كتحكم l'ouverture la fermeture de cet espace. Nous avons le cristallin rempli d'un liquide. Nous avons une coquille, ça c'est en fait qui représente le phage. Nous avons une cornée qui est en fait le côté extérieur, الغشاء الخارجي للعين.
nous avons l'humeur aqueuse, d'accord, nous avons l'humeur vitrée, derrière, nous avons la rétine qui capte, et puis vous avez en fait la rétine qui est reliée au nerf optique. L'œil peut être représenté par un modèle de vue. Le diaphragme représente nous avons la lentille, il représente le cristallin, un milieu transparent. L'écran, il représente la rétine. Là, nous avons les défauts de l'uyub de l'œil. L'uyub de l'œil, on va voir comment l'œil réagit vis-à-vis de la lumière. Il y a un chauffeur, un œil normal. Œil normal, les rayons ils arrivent, ils traversent la lentille, ils se convergent au niveau de la rétine. يعني كل شيء كيتجمع على مستوى ديال الريتين. الريتين بالعربية راه هي الشبكية. شبكة العين. اللي هي مرتبطة بالعصب البصري. دونك هكا كتكون. هكا كيكون إنسان سليم. عين سليمة. أي نورمال. Alors, عين قصيرة النظر أي ميوب كتكون لا لونتي le cristallin est trop convergent. Le cristallin est trop convergent. يعني الصورة كتجمع لنا أمام شبكية العين. أمام شبكية العين الصورة تجمع. Donc devant la rétine. هاد الصورة هادي إلا حطينا واحد لوبجي هنا ما غادي نشوفوهاش على لا ريتين. غادي نشوفوها أمام لا ريتين. Donc les images se forment au avant de la rétine. Donc هذا نوع أول من العيوب اللي كتقدر توقع بالنسبة للعين. كيفاش كنصلحو هاد المشكل هذا؟ Puisque le cristallin est trop convergent, d'accord, غادي نستعملو واحد النظارات أو نستعملو نظارات أو عدسة غتكون العكس ديال هادي غتكون ديفيرجونس d'accord divergence et puis par la suite on va voir que quand on va faire ça le point focal va se déplacer vers la rétine. Utilisation de lunettes de lentilles divergentes. دابا غنشوفو عيب تاني اللي كيقدر يوقع على مستوى العين. Le cristallin n'est pas assez convergent. هي العدسة ضعيفة. وهادو هما اللي كنسميهم حنا لي زيبيرميتروب. شنو هما لي زيبيرميتروب؟ هما كنسموها عين طويلة النظر. طويلة النظر يعني كتشوف شي حاجة بعيدة وما كتشوف شي حاجة قريبة. المثال اللي شفنا سابقا كيشوف القرب وما كيشوفش البعد. هذا العكس. Les images se forment en arrière de la rétine. Voilà. يعني هاد الصورة ديال المشاهد غادي يشوفها من تما. D'accord. Deuxième. On va faire la correction de l'œil hypermétrope. Pour faire la correction de l'œil hypermétrope, غنستعملو غادي نقويو هاد العدسة هادي بواحد العدسة مجمعة بحيث هاد لو بوان فوكال باش يديبلاسي vers la rétine. هذا هو المثال اللي كنشوفو. كانت هنا ندير العدسة باش تديبلاسي ici. Le cristallin est trop convergent, on utilise des lunettes ou des lentilles qui sont convergentes. C'est tout pour voilà, c'est tout pour cette séance. Donc je vous donne rendez-vous sur François. Je vous invite à travailler le quiz parce qu'il contient toute une série de questions. Les cours que j'avais fait en place.